فنڊر تون وٺي آئي آهين، هاڻي عيسي جي لاء ڪنهن کي چوان، ڪنهن کي چوان، يار ناهي سجاد مکڻي، ان کي چوانس ته اگر عيسو رک ديا ته پوء بسم الله. هلو سجاد مکڻي. ها پوپٽ خان. ڪاٿي آهين يار؟ مان هتي بيٺو آهيان يار، ڍور آ همراهه جو ان ۾ حصو رک. هو چريو ٿيو آهين، دماغ خراب ٿي، ڇڏ ڇڏ اهو ڍور، مان فنڊر وٺي آئي آهيان. تون وٺي آيو آهين فنڊر؟ ها وٺي آئي آهيان نه، تون ان ۾ حصو رکيس، بمباٽ فنڊر آ. بس پوء تون يار آهين، بس توسان رکان ٿو حصو، هن ڍور کي ڇڏيان؟ ڇڏيس ڇڏيس، صفا تون هيڏي هليو آ، بس پنجن منٽن ۾ پڄ، توکي ڍور ڏيکايان ان ۾ حصو رکيس. تون آهين ڪاٿي؟ مان گهر ويٺي آهيان. بس مان اچان ٿو، ڪوئي فنڊر ڏسان ٿو. تڪڙ تڪڙ ڪر اچ بس. آيم آيم. اچو اچو بس سجاد مکڻي اچي بس فنڊر ڏسي. او پوپٽ السلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام عيد مبارڪون خير مبارڪون توهان کي عيد مبارڪون. بس يار تون فنڊر وٺي آيو آهين ته پوء توسان حصو رکان ٻئي سان ڇو. نه ڇو رکين مان ڦاڙ توکي جهليو آهي مان فنڊر وٺي آئي آهيان تون حصو رکيس ۽ فنڊر به بمباٽ آهي. ها ها بس ڪاٿي آهي ڪاٿي. هيڏي بيٺي آهي ڏيکار. هل ڏيکار بس ڪيون بسم الله. بسم الله ڪري. ڪهڙي آهي؟ هي هي بيٺو آهي نه سائين. هي هي فنڊر. هي فنڊر آهي نه چو. هي هي. ها اهو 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 چو اهو آهي نه. خدا تنهنجو خانو خراب ڪري پٺاڻ. پنڊر هوندو آ وڏو، ان جو رکبو آ حصو. هي تون وٺي آيو آهين، تون قرباني ڪر نه، چريو تون الائي مان. هي پنڊر ناهي يار هن ۾ هي بابا هي هن جو هاڻي حصو رکبو. ڇو يار ڇو نه رکبو. ڇڏ يار لالا دل چئي ٿي تو ڪٽي ڪٽي ڌول ڦيرائي اومان جو حصو وڃائي. چريا ڀيڻا مٿو ڪر فون ڪئي آ آ ڀئي حصو رک. هيتري پتڪڙي آ هن جو حصو رک. ڏس نه ڇو ڀلو ته يار ڇا ۾ خراب آ. ڪنا هيڏي ڏس سهي نه اهو سجاد مکڻي. يار ڇو هي ڦنڊر ناهي ڇا هي ڇا آهي باقي هي ڇڙو گوشت پيو اٿس هي سهڻو سيبتو آ هي اک ڏسيس چپ ڏسيس ڪن ڏسيس ڪيڏا سهڻا آهن هي وي آء پي لڳو پيو آ سجاد مکڻي جو ته دماغ خراب آ. هن جو بس نصيب ناهي اهڙي جيڪو ڦنڊر ۾ حصو رکڻ جو. اهو وري ڪير آ در تي آيو آ يار. تون ٻه منٽ گاهه کاء مان ٻاهر ڏسي اچان ڪير آيو آ ٺيڪ آ. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. سائين اهو ٻڌايو ته پٺاڻ هو يا مسلمان هو؟ مان پٺاڻ آ. مسلمان ڪونهي؟ مسلمان به آهيان پٺاڻ به آهيان ڇو؟ مسلمان به آهين؟ ها پٺاڻ به آهيان مسلمان به آهيان. عيد مبارڪ هجي. خير مبارڪ. اهو سائين ڏيو حال قرباني ڪيو ٿا؟ قرباني ڪندي نه مان مسلمان آهيان قرباني جي لاء مان جيڪو پنڊر وٺي آئي آهيان ڇو؟ پنڊر وٺي ها نه سائين. پوء مهرباني ائين ڪر هن ۾ گوشت ڏيجانء مانجو ڀاء جيڪو آهي دوست علي انهي جي لاء. ان جي لاء. ها هي ٻيو مانجو ڀاء ٿي حاجي محمد علي ان جي لاء. ان جي لاء ها ٻيو مانجو ڀاء صداقت انهي جي لاء. ان جي لاء معنی ان جي لاء. ها هي ٻيو مانجو ڀاء جو سالو آ. اچها. عابد علي. ان جي لاء. ان جي لاء. ان جي لاء. هي سائين ٻيو مانجو دوست آ ميرپور جو علي گوهر چڍڙ. اچها. انهي جي لاء. ان جي لاء معنی. ٻيو سائين غلام فريد مارو دوست ڪريانا وارو دڪان وارو. ها. ڀٽي. ان جي لاء. ان جي لاء. صحيح آ صحيح آ. هي سائين ٻيو ٿي علي رضا مانجو سالو آ انهي جي لاء. ان جي لاء صحيح آ صحيح آ. ها هي سائين جيڪو آهي نه عمران مانجو ڀيڻويو آ ان جي لاء. ان جي لاء صحيح آ. هي ٻيو ڀيڻويو آ مانجو سائين عبدالحليم هي انهي جي لاء سائين. اچها معنيٰ ان جي لاء معنيٰ. ها ٻيو ان جي ماري ڀيڻوي جو ڀاء آهي جيڪو عبدالواحد انهي جي لاء. ان جي لاء. ها سائين. اچها. ان کان بعد ٻيو هي مانجي مامي جي لاء محمد نواز راڄڙي سائين. ان جي لاء. ها ها ان جي لاء نه محمد نواز راڄڙي جي لاء. محمد نواز. اچها ها ان جي لاء. ٻيو انهي جو ڀاٽيو آهي. هي ڀاٽي جي لاء. ها هي ڀاٽي جي لاء. گوشت. ها گوشت. هل ٻيو. ٺيڪ آ. ۽ هي جيڪو آهي زيرا گجو اهو ابو شوق سان کائيندو آهي. تو جو ابو معنيٰ زيرا گجو شوق سان کائيندي آهي. ها گجو وات ۾ اچيون زيرا ۽ اوجهري. اوجهري ۽ زيرا معنيٰ شوق سان کائيندي آهي ان جي لاء. ها ها. ها ٻيو. هن ۾ سري جيڪو آهي سري ڏينجانء اهو جيڪي چئي نه ڦنڊر اهو آهي جيڪو معنيٰ ها اهو ڍور جو ڦنڊر آهي اهو ان جي ان ۾ وجهان. ها امان کي مغز ڏسيل آهي. نه نه ٻيو ڪوئي آڙي پاڙي ۾ ڪوئي مئل ڪو بچيل ڪوئي ٻيو توکي ڪنهن چيو آهي ان جي لاء به وٺ. هاڻي ٻي هڪڙي مهرباني ڪر. اڃا ڪهڙو مهرباني آ؟ هي ٻوٽو ڏيانء ٿو. اڇا. انهي ۾ گوشت به مانجي لاء. ها. ها جيڪو کل جيڪو ٿئي نه. ها. کل جيڪو سسٽم آ. کل جيڪو پاوا آهن معنيٰ جيڪو آهي اهو هن ۾. هن ۾ معنيٰ جيڪو آ ڏيان توکي بوٽي ۾. ها ها. معنيٰ گوشت به پاوا کل به توکي معنيٰ انهي بوٽي ۾ ڏيان. بوٽي بوٽي ۾. هه نه ٻيو ڪوئي رهي ته نه رهيو جيڪو آ ٿورو غور ڪري. نه نه بس. هه نه. ڀئي معنيٰ به سڀ ان ۾ جا. ها. ها ڇڏيو ڇا ٿي تون ڇڏيو ڇا ٿي ها هي مانجي فلاڻي سالي جي لاء سوٽ جي لاء ڀاء جي لاء ابي جي لاء وري اوجري پاوا سريون کڻي ويندي ڇو تون ايڏو معتبر ناهين ڇا. سائين قرباني جي ڪرو ته. يار قرباني ڪندي ته مان پنهنجي مرضي سان هلائيندي نه تنهنجي خاندان جو مان ٺيڪو ڪيان ڇا ها. ٺيڪو ڪئي آ چچو. ثواب جو ڪم آ نه سائين. ثواب جو ڪم آ نه. تون مانجو مٿو کاڌي آ پٺاڻ جو جڏهن دماغ ڦرندو آ نه پوء توکي خبر الائي ڇا ڪندو آهي واٽ هتي هتي واٽ تون 2 منٽ بيهه مان توکي ٻڌائيندي آهيان. ٻڌئي تون هتي 2 منٽ بيهه توکي هر شيء کپي نه. اهو معنيٰ اوجريون پوجريون توکي. سڄو ڪجهه. بيهه بيهه. لڳي ٿو پٺاڻ وڏو مال دٻي ٿو. اي وٺ وٺ کڻ اهو ڦنڊر تون کڻ قربان به تون کڻ گوئي تون وڃي تون کائس سريون کائس اوجريون کائس پاوا کائس جان ڇڏ منهنجو. ٻيو ڪونه ٿي ٿو. ٻيو ڄڻا ڇا توهان جو ٽيڪو ڪيو آهي ڇا وي تون پورو ٽرڪ کڻي آيو آهين ڪلين جو هن جو چاچي جو ڏي مامي جو ڏي توهان جي خاندان جو ته الله پيٽ ڀري باقي پٺاڻ نه ڀري سگهندو اڃا ٻيو ڪونه ٿي ڪتا ڪمينا ڀيڻا فلاڻي جو ڏي ٽيڙو جو ڏي هتي ڄڻا اسان تو ڪو آ ايڏو معتبر آ تون ٺڪ تي هو.